چیزے، پرچہ کہ دیما شتیں اگاں ما راجاں بچاریں، قوماں بچاریں، ملکاں بچاریں، تو آہانی مستریں چیز بوتا کہ زالبولانی، جنین آدمانی ملائیں آبادی، تو لازم آ لوگا چی محدود بی یا آئی لوگا چی بی، گڑا تو لازم آ بازیں کارا چی پش کپی۔ بلے بلوچ سماج توکا یک مزنیں دیمروی بوگا۔ تو لازم اے دیمروی پشتا کردارانی، مزنیں کرداراں بوتگاں کہ آہانی نام ستا کرزاں، میڈم زبیدہ جلال بہ بی، او شمع اسحاق بہ بی کہ سابقہ ایم پی اے بہ بی، او میڈم یاسمین لہڑی کہ مرچی مئے مجلس ءَ ہواریں گوں، دگہ بازیں نورجان کہور بہ بی۔ تو مختلفیں کردار و شخصیت بوتگاں کہ آہاں مختلفیں پڑ توکا ہوار کتا۔ میڈم زینت ثنا بہ بی، تو آئی ءَ وتی سے چاریں گوار بواں۔ تو ہمے سبب ءَ اے دگہ جنک دیما اتکاں۔ تو مروچی بزیں ترقی بوتا، لازم آئی پشتا یک بلائیں سفرے بوتا، اے سفر ءَ بعد دیما اتکاں۔ تو شرپدار اشکنوک و چاروکاں، ہمے سفر ءَ چہ بروکیں یک شخصیتے زالبولے گوما ساڑی انت کہ آئی ءِ جہد ہم ستا کرزاں، آ گوما ساڑی انت، بی بی یاسمین لہڑی۔ یاسمین، وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑیں، خیر وشی؟ خیریت، شما جوڑ؟ یاسمین لہڑی وت پیسریگیں ایم پی اے و ایشی چہ ہمراہی ءَ بنجاہی سیکرٹری وومن ایں نیشنل پارٹی ءِ، زالبول ءِ حوالہ قانون سازی بہ بی یا صوبہ اسمبلی ایکٹ بہ بی، تو آ دیما بوتا، تو لازم آئی ڈیوریشن ءَ بازیں چیزے ہم دیما بوتا۔ تو سماجی حوالہ، سیاسی حوالہ کار ایں۔ پدا انو نیشنل پارٹی مکمل کہ زالبولانی سیکرٹری ایں، تو اے زمانگا ہم بازیں زالبول وتی پارٹی توکا ہم ہوار کنگا ایں۔ تو اے مزنیں جہدے۔ میڈم، انچو کہ ما گپا اتاں کہ اے سفر، دراجیں سفر ءَ شما مزنیں جہدے کتا و اے دگہ ہم زالبولاں کتا۔ جی۔ اے مروچی ترقی ءَ، خاص کر بلوچستان ءِ بلوچ زالبولانی ترقی ءَ چے وڑ گندے؟ کل ءَ شہ پیش شمئے باز باز منتوار کہ شما مارا کستے موقع داتا وتی پروگرام ءَ جوائن کنگ ءَ۔ انچو کہ شما گوشتگ کہ مرچی باندا زالبولانی مطلب سیاسی حوالہ باز طویل سفر ہے۔ ہاں۔ اور مرچی کہ اگر ما گندگا کہ مئے زالبول باز زیادہ ایکٹیو رول پلے کنگا۔ ہاں۔ بلوچستان ءِ حوالہ، بلوچستان ءِ ایشوز، مسائل، سیاسی مسائلانی حوالہ، تحریکانی گون ءَ کستے، مطلب، مئے وومینانی مزن ءِ یک ہیلدی ءِ کستے، مطلب، آواز ہے۔ آواز ہے۔ آ چاہے بلوچستان بی، چاہے اسلام آباد بی، پورا پاکستان ءَ کستے، مطلب، ہمے آواز انٹرنیشنلی ہم کستے، مطلب، ایشی انچن زیادہ کستے مضبوط آواز ہے کہ وتی مسائل ءَ، وتی کستے چہ ایشوز ءَ اجاگر کنگ ءَ۔ ہاں۔ تو ظاہر ہے، مطلب، نوں ما ہمے گندگ ءَ، اگر ما مرچی ءَ شہ 10، 15 سال پیش ءَ کستے ما اگر گنداں تو ہما وقت ءَ کستے سیاسی عمل ءِ توکا فیمیلانی آہگ بالکل معیوب سمجھتا مردم ءَ۔ ہاں۔ لیکن نوں آہستہ آہستہ ایجوکیشن ہم استے، سوشل میڈیا ءِ دور ہے، مئے وومینانی کستے مطلب کردار ہم استے۔ ہاں۔ آ چاہے بحیثیت پارلیمنٹیرینز بیاں یا کستے مطلب ایز اے ایکٹیوسٹ، ہاں۔ سماجی حوالہ، سیاسی حوالہ وتی رول ءَ پلے کنگ ءَ۔ جی۔ ہمایانی کستے مطلب مزنیں رول ہے۔ جی۔ تو نوں کستے ما گندگ ءَ کہ اے مئے وومین کہ سیگمنٹ ہے، ہاں، کستے باز جوانی ءِ سرا دیما روگ ءَ۔ اور ما ہمے سمجھاں کہ جب تک کہ مئے جنیں آدم سیاسی حوالہ کستے مطلب میدان ءِ توکا نیایاں، شاید مئے ہمے زبوں حالی ختم نہ بی۔ مہذب معاشرانی تہا جنینانی مزنیں کستے رول ہے، چاہے سیاست بی، چاہے سماجی فیلڈز کستے بیاں، ہر فیلڈ ءَ کستے جنین ءَ موقع ملتا، آ وتی کستے رول ءَ باز شری ءِ سرا پلے کتگ۔ تو اے پازیٹیو مطلب عمل ما ہر نیما کستے گندگ ءَ جنینانی حوالہ۔ باز جوان۔ جی شرپداراں، لازم پازیٹیو عملے کہ باز دیمروی بوتا، تو لازم زالبول ہم انسان اَں، تو آئی ءَ قدرت ءَ ہمے وڑیں صلاحیت کہ مردیناں داتا، آئی ءَ داتا، آئی ءِ سمجھ بوجھ بی، عقل بی، دانشمندی بی۔ تو مروچی اے ثابت ہم کتا زالاں کہ بی ما چو مردین وڑا وتی وترا پیش داریں، کار کنیں، ہما وڑا کہ مرد کنگا۔ تو ہما ڈیوٹی، ہما ذمہ داری کہ مردیناں کتا، زال وتی کردارا پیلو کنگا۔ تو ایشی چہ ظاہر بی کہ بی مئے معاشرہ توکا یک مزنیں ڈیولپمنٹے دیما اتکا۔ بلے مئے واہگ انت کہ اے ترقی، اے دیمروئی گیشاں چہ گیش بی۔ Administrative post, deputy commissioner, commissioner, secretary level ءَ زالبول دیما اتکگاں، سائرہ عطا ایں کہ سارگی سیکرٹری ایں، پدا وومن امپاورمنٹ والا کار کنگا ایں۔ تو بازیں حوالہ ڈپٹی سیکرٹری لیول ءَ اتکگاں، رومانہ کوسو بہ بی، ہمے وڑا انجینئر عائشہ زہری بہ بی، مہجبین بہ بی، بازیں حوالہ کار بچارے، دیما اتکگ۔ تو بلے اے رفتار ءَ ما گیشیں لوٹیں کہ گیشاں چہ گیش بیت تو اے حوالہ کار کنگ ضرورت است۔ جی یاسمین، تو چی سرپد بے کہ شما وہاں قانون سازی ہم کتا اے حوالہ؟ لازم زالبولاں مئے کرا قبائلی معاشرہ، مذہبی اثرات و استاں، قبائلی اثرات و استاں۔ تو لازم اے حوالہ زالبولاں مختلف گنجائش پیدک، آنی واسطہ راہ و در پچ کنگ، یا آنی واسطہ قانون سازی کنگ، یا آنی واسطہ تعلیمی ادارہ باں یا انچیں جوڑ کنگ کہ آ پہ وتا راہ و درے پچ بکناں و دیما بیاں۔ اے حوالہ شمئے کار چی بوتگ؟ ما کہ بینگ اے پارلیمنٹیرین، مطلب، مئے فوکس بوتا کہ ما جنینانی حوالہ قانون سازی بکناں۔ اور خاص طور کہ اسے ڈیولپمنٹ حوالہ، مطلب، مئے ہمے کوشش بوتا کہ جنینانی خاطرہ چاہے اسکول بہ بی، چاہے کہ اسے ہیلتھ حوالہ بی، یا انچونے ٹیکنیکل، مطلب، انسٹیٹیوشن بیاں تاکہ مئے جنین کہ استے وتی مہارت ءَ، وتی اسکلز ءَ کہ استے انہانس بکناں اور روزگار کہ استے، مطلب، ہمائی ءَ موقع برسی۔ چیا کہ، مطلب، ما ہمے سمجھا کہ جب تک کہ جنین ءَ ما امپاور نہ کناں فائنینشلی، ہمائی ءَ کہ استے، مطلب، موقع اگر نہ ملی تو شاید آ فیصلہ سازی ءِ توکا کہ استے وتی رول ءَ پلے کت نہ کن۔ مرچی اگر یک لوگ ءِ تہا اگر یک جنین آدم کہ معاشی حوالہ کہ استے کنٹریبیوٹ کنگ ءَ، جاب کنگ ءَ، تو ہمائی ءِ کہ استے، مطلب، زیادہ اہمیت ہے بنسبت ہما وومن، جنین آدم کہ آ کہ استے، مطلب، ہچ روزگار ءِ تہا نہ۔ تو مئے ہمے کوشش بوتا کہ، مطلب، ما انچونے کہ استے، مطلب، اپرچونیٹیز پیدا کناں تاکہ مئے جنین آدم وتی کہ استے روزگار ءِ حوالہ، وتی اسکل ءَ کہ استے انہانس بکناں۔ مختلف ما لیجسلیشن کتا کہ مئے جنینانی کہ ہما سماجی ایشوز آں، ہما ایشوز کہ استے چاہے کہ ڈومیسٹک، لوگانی اندر ءَ مئے کہ استے، مطلب، ظاہر ہے یک ہما رورل ایریاز ہما اگر بگنداں، ہما کہ مئے سماجی کہ ڈھانچہ ہے، مطلب، بلوچستان ءَ ما یک تو ہمے گوشاں کہ، مطلب، چکس کہ ریسپیکٹ کہ جنین ءَ بلوچستان ءِ اندر ءَ شاید آ کسے دومی جاگہ بہ بی۔ مئے کہ استے، مطلب، ہما کہ قبائلی کہ جھگڑا ڈسپیوٹس آ، ہمائی اندر اگر آ میل کہ استے، مطلب، ہما جھگڑا کہ استے حل نہ کنا، زالبول کہ رو، آ زالبول کہ استے عزت ہمے کہ زیادہ ہے کہ آئی کہ استے، مطلب، آہگا شے آ مسئلہ حل بی۔ لیکن دومی نیما اگر ما بگنداں تو انچونے کہ استے، مطلب، مئے سماجی ایشوز آ بنیادی طور آ کہ ڈومیسٹک وائلنس کہ جنینانی کہ استے، مطلب، ہما کہ لوگانی تہا کہ تشدد بی، ہمائی کہ استے، مطلب، حوالہ ما لیجسلیشن کتا۔ یا کہ استے، مطلب، مئے کہ کاروکاری، خاص طور مئے کہ استے، مطلب، اے کہ سندھ بارڈر کہ استے، مطلب، ہاں، بلوچستان اندر ہمیں سندھ زیادہ ہے۔ ہاں، سندھ زیادہ ہے۔ بلوچستان، مطلب، ہما کہ بارڈرنگ کہ مئے ڈسٹرکٹس ہاں، ہمائی اندر ہمیں ایشوز استے، ہمیشی تا کہ استے، مطلب، لیجسلیشن ما کتگ۔ انچون کہ استے، مطلب، فیمیل امپاور کنگ ءِ حوالہ، چکانی حوالہ کہ استے، مطلب، ما ہمایانی رائٹس ءَ پروٹیکٹ کنگ ءِ خاطر ہمیں لیجسلیشن بوت۔ ایسڈ تھروئنگ کہ یک کہ استے، مطلب، ہمیں کلچر ایدام کہ استے، مطلب، ما آبزرو کتا بلوچستان ءِ اندر کہ جنین چکا کہ استے، مطلب، ہما تیزاب رچگ یک دو واقعات کہ بوتا۔ گو کہ ہمیں واقعات مئے کلچر ءِ حصہ نہ بوتا، لیکن چونکہ ہما کہ شروع کہ بوتا تو یک پریشان کن صورتحال پیدا بوتا نا بلوچستان ءِ اندر۔ تو ہمیں چیزانی حوالہ کہ استے لیجسلیشن بلوچستان اسمبلی ءِ تہا بوتا۔ تو مئے پیریڈ ءَ کہ استے، مطلب، ما کوشش کتا کہ ڈیولپمنٹ ءِ حوالہ باز زیادہ گرلز ایجوکیشن ءَ ما فوکس کتا کہ ہما جاگہ کہ استے پرائمری ایجوکیشن، مڈل یا ہائی سیکشن ءَ کہ استے، مطلب، ما اپ گریڈیشن ءِ حوالہ پرپوزل داتگ کہ آ ڈپارٹمنٹ بایدے کہ استے، مطلب، ہمیشی mother and child health care centre, بازیں جاگہ کہ استے ایمبولینسز فیسلٹیز، یا کہ استے، مطلب، ایم سی ایچ ءِ کہ ہما کہ اکوپمنٹس آ کہ بنیادی چیز آ نا۔ ما کوشش کتا کہ چکس کہ استے، مطلب، ما ہمے ڈولے پرپوزل یا آئیڈینٹیفیکیشن کنا تاکہ مختلف حوالہ جنین ءَ یک سہولت بہ ملی۔ دومی مئے انیشیٹو یک ہمے بوتا کہ ما پرپوزل یک داتا کہ ورکنگ وومین ہاسٹل باید مئے مختلف کہ استے ڈویژن آنی تہا بیاں۔ ما نصیر آباد ءِ خاطرا خاص طور ءَ پرپوز کتگ کہ ورکنگ وومین ہاسٹل بی، تاکہ دور دراز ءَ شہ مئے آؤکیں جنین کہ ہیلتھ ءِ حوالہ یا ایجوکیشن ءِ حوالہ، ٹیچنگ ءِ واسطہ کہ کایاں، ہما کہ استے مطلب ہیومن ریسورس یا جنین کہ درا شہ آگا، کم از کم ہمائی ءَ کہ استے یک ہاسٹل ءِ سہولت بہ ملی۔ تو ہمے ڈولے انیشیٹو کہ استے ما وتی پیریڈ ءَ زڑتا۔ اور ما ہمے امید داشتہ کہ مطلب مئے کہ ہما کہ گورنمنٹ کہ ہمائی سما بوتا یا آؤکیں گورنمنٹ باید کہ استے مطلب فیمیل ءَ وتی پرائرٹی ءِ توکا ایر بکناں۔ لیکن افسوس ءِ گپ ہمیش ہے کہ مطلب نی مئے وومن ڈیولپمنٹ ہے، کل اشی لیسٹ بجٹنگ کہ استے وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ ہے۔ تو نی ہمے کہ استے مطلب بجٹ ءِ تہا وومن آنی اکس زیادہ ایشوز مسائل آں، ایشی کہ استے مطلب انٹرٹین کنگ باز زیادہ مشکل ءِ کار ہے۔ تو مئے نو ڈاؤٹ کہ ما ہمے کہ جنینانی حوالہ کہ لیجسلیشن کتا، مئے میل کہ پارلیمنٹیرینز بوتا، خاص طور ما یک انیشیٹ کتا کہ وراثت ءِ تہا کہ استے مطلب جنینانی کہ حصہ داری ہے، آ باید کہ استے ہمایا بدیاں۔ اور کہ کم عمری ہے کہ آروس ہے، ہمائی ہے کہ استے مطلب چے کنگ ءِ خاطر ما انیشیٹ کتا لیجسلیشن۔ لیکن آ کمو کہ استے مطلب چے ہما کہ سیاست ءِ نظر بوتا تو مرچی تک شاید ہما لیجسلیشن پینڈنگ ہے، لیکن ما وتی کوشش ءَ کتا کہ مئے جنینانی کہ چاہے سماجی مسائل آں یا کہ استے مطلب سیاسی حوالہ کہ استے مطلب فیصلہ ساز ادارانی توکا جنینانی کہ نمائندگی آ انشور بہ بی، ہما حوالہ ما کوشش کتا۔ لیکن ایشی ءِ واسطہ کہ استے مطلب مئے میل کہ سیکشن ہے، ہمائی ہم کہ استے مطلب بردباری ءِ مظاہرہ کنگ لوٹی۔ کہ آ ہمے بزاناں کہ مرچی اگر مئے جنینانی کہ کنٹریبیوشن ہے، ہمائی شکست ڈینائی کت نہ کن۔ آ وتی تو ٹھیک ہے، وتی حوالہ، لیکن مردینانی ایشوز ہم مئے فیمیل کہ استے زورگا۔ اور باز کہ استے مطلب ہمایانی یک متحرک اندازہ کہ کیمپین آ یا تحریک آ چلائینگا۔ تو ما ہمے سمجھا کہ مطلب مئے درا ایشوز آنی حل ہمیش ہے کہ مئے نوجوان، مئے فیمیل سیکشن گوں وتی میل آنی گونا یک مربوط اور مضبوط کہ استے مطلب اگر ہم کوپگ بیاں، سیاسی حوالہ، سماجی حوالہ، تو شاید ما وتی سماج ءَ ہمے زبوں حالی ءَ شے کشگ ءَ کامیاب بیاں۔ ادروائز مطلب ما ہمے ڈولیں زندگی گوازینگ ءَ شاید اے مہذب معاشرانی تہا کہ استے مطلب ہمے زند ءَ کہ استے مطلب اے انسانانی زند کہ استے گوشگ نہ بی۔ کہ مرچی 21ویں صدی ہے، ورگ ءِ خاطر ہمارا آپ نیست ہے۔ مئے جنین، مئے چک کہ استے مطلب ہمائی یعنی ایج وانگ ءَ۔ آ کہ استے مطلب وتی کوپگ ءَ زرتگ ءَ ہما کہ مطلب چے جی، مشک ءَ زرتہ آپ ءَ 2-2 کلومیٹر، 3-3 کلومیٹر آپ ءَ کہ استے مطلب بندوبست کنگ ءَ۔ یا مئے تالابانی کہ استے تہا کہ اور آپ ہے، سیلاب آپ ہے، آ جمع بی، آ ایک زیادہ کنٹامینیٹڈ آپ ہے کہ ایک زیادہ جراثیم شے پر آپ ہے کہ جانور ہم ہما جاگہ شے کہ استے آپ ورگ ءَ، مئے فیمیل، مئے مردم ہم کہ استے مطلب ہما جاگہ شے آپ زورگ ءَ۔ سہولت آپ نے، ایجوکیشن سہولت نے، ہیلتھ سہولت نے، روزگار نے۔ تو ما ہمے گوشاں کہ ہمے صورتحال ءَ شے کشگ ءِ واسطہ ضروری ہے کہ مئے نوجوان نی کہ استے مرچی باندا اگر شما گندگ ءَ کہ مایوسی ءِ شکار بیگ ءِ وجہ شے بے راہ روی ءِ شکار ہے۔ انچن کہ استے مطلب بالکل نئے ذمہ داری کہ استے زورگ ءَ تیار ہے۔ اور نشہ چکہ زیادہ بوگ ءَ مئے علاقانی تہا۔ تو ما ہمے سمجھاں کہ مطلب اے کلانی حوالہ ضروری ہے کہ ما کہ استے وتی جنین ہم مختلف میدانانی تہا ایکول برابری ءِ کہ استے مطلب موقع بدیاں، تاکہ مئے بوجھ کم از کم کہ استے کم بی اور مئے معاشرہ ءِ تہا یک پازیٹیو کہ استے مطلب سماج کہ استے مطلب آئی گروتھ بہ بی نا۔ باز جوان۔ لازمی پازیٹیو سماج ءِ گروتھ بوگ ءِ واسطہ ہم شما ہما توم کشتہ، بنیاد ایر کتا و بازیں فرق و تفاوتی بوتا، اے نیمگا دیما اتکا سماجی حوالہ۔ تو لازم ہر یکے وتی کارا کن، ہر مرگ بالے وت گوشن بلوچی ءَ، ہر کسی وتی جہد دے، ہمے معاشرہ توکا لہتیں چیز ہستن کہ تو گوشتاں، سماجی پدمنتگی، معاشی پدمنتگی، آ تو ریاستی و سرکاری معاملاتاں کہ ورحال مردینانی سرا ہستاں، جنین آدمانی سرا ہستاں، غریبی، بزگی، لاچاری، درتہ پچی، ناوانندگی، سماجی پدمنتگی، تو معاشی پدمنتگی، بے روزگاری، تو درستانی پشتا لازم نظام ءِ بلاہیں کردارے کہ نظام ہما وڑیں چیز دیما آرگا نہیں، تو لازم معاشرہ توکا۔ بلے میڈم، ما لوٹیں کہ لازم ما اے درائیں چیز و حالات ہستاں، بلے ہر یکے وتی کردار ءَ پیلو کنگ ءَ۔ مئے مقصد مجلس ءِ ہمیش انت کہ ما شمئے کاراں و دیما چے کنگی ایں، اشاں ما ظاہر و پدر کنیں لس مہلوک ءَ۔ تو وت پیسریگیں ایم پی اے و انو ہم سیاسی حوالہ ہم جہدکارے ہوار ئے گوں۔ تئی یک گوارے بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر ایں، یکے ڈاکٹر ایں، یکے اسسٹنٹ ڈائریکٹر ایں، مطلب شمئے چار گوار تعلیمی پڑ ءِ توکا ظاہر و پدر ایں۔ تو ایشانی پشتا شمئے لوگواجہانی کردار ایں یا وا شمئے والد صاحب ایں یا ای ڈیولپمنٹ ہم بلاہیں ڈیولپمنٹ ایں کہ چار گوار ای اسٹیج ءَ اتکا؟ جی۔ تو وتی سفر ءِ بابت مطلب، شما کہ انچون ہمے ڈولے باز کیس اسٹڈیز است۔ ما ہمے سمجھاں کہ تاکہ فیملی سپورٹ نہ بی، ظاہر ہے اوبویسلی مطلب ایشی توکا والد صاحب سپورٹ بی، فیملی سپورٹ بی، لیکن منی وتی کسے مات ءِ باز مزنیں رول ہے، جی، باز مزنیں رول ہے کہ آ کسے باز زیادہ خواری کتا، محنت کتا۔ اور مئے مطلب تعلق ہم ظاہر ہے انچونے فیملی آشے کہ آ کسے مطلب باز زیادہ ریسٹرکٹڈ فیملی بوتا فیمیل حوالہ یا مئے تعلق کہ مطلب مستونگ آشے ہما وقت کہ مطلب ما ایجوکیشن چے کتا، مئے وتی فیملی یعنی اندر ہم کسے ریزسٹنس کافی ما فیس کتا۔ ایجوکیشن ءِ حوالہ، سیاسی فیلڈ ءَ کسے باز ریزسٹنس کہ بھئی نی اے کسے فیمیل، ہما وقت ءَ تو ظاہر ہے ما کسان کہ بوتا، مطلب